تون سومر سان فون تي ڳالهايو يا نه؟ نه بابا، اڃا ته مون سومر سان ڪونه ڳالهايو آهي. امان جيڪڏهن تون سومر سان نٿي ڳالهائين، سومر کي بيوقوف نٿي بڻائين ته هو آچر کي ڪيئن پورو ڪندو؟ پر نه جيڪڏهن تون سومر کي شاديء جو آسرو ڏئين ٿي ته پوء آچر کي ختم ڪرڻ ۾ دير ئي ڪونه ڪندو. جيڪر مون سومر کي شادي جو آسرو ڏنو ته هو ته منهنجي ڳچي ۾ پئجي ويندو. مان ان سان شادي ڪونه ڪندس. آچر جي موت کان پوء سومر سان اهڙو ته حشر ڪندس امان جو سومر هتي ڳوليو ئي ڪونه لڀندو. بابا، مان اڄ ئي سومر سان فون تي ڳالهايان ٿي. سومر کي شاديء جو پڪو آسرو ڏي. ان کي اهو به چئو ته ڪروڙن جي ملڪيت آهي، اها به تنهنجي هوندي. اهڙو ته سومر کي بتال ڪر جو ڏينهن ٻين ۾ آچر کي زهر ڏئي ڪري پورو ڪري ڇڏي. ڪوشش ته اها ئي ڪندس بابا، وڌيڪ ڳالهائڻ کان پوء خبر پوندي ته سومر ۾ ڪيترو دم آهي، هو آچر کي پورو ڪري ٿو يا نه. امان مان به سومر کي آسرو ڏنو آهي، هو به بنگلن جا خواب پيو ڏسي ۽ مٿان وري نه جڏهن تون گل ڇٽيندينس ته سومر صفا بتال ٿي ويندو. هو آچر کي مارڻ ۾ دير ئي ڪونه ڪندو. آچر کي پوري ڪرڻ کان پوء زمين جو ويڪرو ٿي ويندو؟ ها امان، آچر جي موت کان پوء هن ملڪيت جي سڄي وارث تون ئي آهين. خدا ڪري هي سموري ملڪيت ملي وڃي ته ڪيڏي نه سڪون سان زندگي گذرندي. اها ملڪيت اسان جي ئي ٿيندي. صرف تون سومر کي بتال ڪر، پوء ڏس ته اسان ڪيئن نه ٿا ڪروڙ پتي بڻجي وڃون. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.